سلام سلام بروخون قدوسن ناي هوسانا بعال كجبرالنا نتمنى زمت زلو سمون كأ بروخون قدوسن ناي حمامات سمون بمقبار نابتي بعالة تنسائي ودما بسلام كبصحنا من يلكم لومي نابزي أقل قليل زلهو بزعبا مالت هوسانا بملكات قال كبل سلد دلو خينا زحت صار فيديو زداد دلو مالتي هوسانا كان بعلن كلنا او حنقولي كجل زبلني واترو التي حجي ابيكم زلو زين فلت بسرعات هقدف زتجوي نصن بصوتن نلعل 10 عامت اب صلمات زلو بهيوت علوديوم علوديو زين فلطه دكتور قش فصوم اتذكر دكتور قش فصوم عبتي مكانه مدحاني عالم هوسبيتال اسمرا زنبره زلو بتخريستيان ارثوذكساويت بتخريستيان او بمغلغالينا انفلطو እሱ ጥራሕ ከዓ ኣይኮነን ድማ ዶክተር ፍጹም ከዓ ብሞይኡ እውን ናይ ስነ ኣእምሮ ማለት ሳይካትሪስት ሞያ ዘለዎ ዓብን ናይ ብሓቂ ክንከስሮ ዘይግባአና ዝነበረ ሓውኒ ማለት እዩ ንሱ በቃ እቲ ሓደ ከም ሓሙስ ሳይካትሪስት ናይ ኣብ ኤርትራሲ ንሱ ዶክተር ፍጹም ጥራሕ እዩ ነይሩ ስለዚ ከምዚ ዝበለ ዓብይን ኣገዳስን ሰበ ዝዝክር ኣብዛ ዕለት እዚኣ ስለዚ ሆሳዕና ናይ ብሓቂ ብሩኽ ቅዱስ ሆሳዕና ይግበረልና ሆሳዕና ኣብ ኣርያም እቲ ብስም ጎይታ ዝመጽእ ብሩኽ እዩ ሆሳዕና ኣብ ኣርያም እናበልና ኣብ ኩሉ ቤተ ክርስቲያን ናይ ክርስትና እምነት ነብዕሎ ኣለና ነዚ በዓል እዚ ብሓጎስን ፍስሓን ብተስፋን ኢና እነብዕላ ኣብዛ ግዜ እዚኣ ግን ክንደይ ዝኣኽሉ እዮም ኣበይ ከም ዘለዉ ኣብ ትሕቲ መሬት ኣብ ጸልማት ንዓሰርተታት ንዕስራታት ዓመት ገዲኦም ስወርገይ ን30 ዓመት ዝጋማገም ዝተጨውየወላ ማለት ዓድን ወይ ሃገረ ዘላትና እሞ ደኣ እንታይ ከምኡ ኮይኖም ድዮም ደኣ ክጠፍኡ ድብል ኣብ ኣእምሮይ ወትሩ ግዜ ዘጨንቐኒ ዝመላለሰንን እቲ ስርዓት እዚኦም ሰባት እዚኦም ከምኡ ሃሲሶም ክነብሩ ከይተሓለለ ሰርሕ እሱን ኣዳኸርቱን ማለት እዮም ንሕና እዞም ሕልና ዘለና ንበሃል ደለይቲ ፍትሕን ንበሃል ናይ ብሓቂ እቶም ከም ሰብ እናሓስብ እነመዛዝን ሰብ ሕልና ሰብ ነዚ ክሃስስ ዝተደለየ ክንኩሎ እዩ ዝግባእ ወትሩ ግዜ ብስልኦም እንዳተዛረብና ሕጂ ብኸመይና ሞ ክንዛረብ ብኸመይና እንዳኣ ክንዝክሮም ክብል ማለት ኣነ ወትሩ ግዜ ምስ ብፀተይ ዝዘራረባ ነገር ኣላ ኣነሲ ናይ ብሓቂ ብዛዕባኦም በቶም ተኣሲሮም ተጨውዮም ዘለዉ ብፆትና ማለት ኤርትራውያን ኣሕዋት ኣሓት ገለ ብዛዕባኦም ዳታ ክእክብ ፈቲነሲ ናይ መብዛሕትኦም ዳርጋ ሙሉእ ኢንፎርሜሽን የለን ዘይተመዝገቡ መሊኦም እዮም ሕጂ ዕለተ ልደቶም ሲ ክረክብ ዳርጋ ኣይከኣልኩን ናይ ገለ ረኺበ እሱ ከዓ ብሓፈሻ እቲ ዓመተ ምህረት ዳኣ እምበር ወርሕን ዕለትን ዘለዎ ኣይረኸብኩም ስለዚ ብኡ መጠን ይሃስስ ኣሎ ማለት እዩ ትናታቶም ሌጋሲ ማለት እዩ ስለዚ እንታይና ክንገብር ዘለና ወትሩ ግዜ ሎሚ በዚ መንፈሳዊ በዓል ኣታሓይዘ እንታይ ክብል ምደለኹ ዶክተር ፍጹም እንደ ንኣብነት ዝዝክሮ ዘለኹ ብዛዕባ እዚኣ ብፅዑት ለው በዓል ዶክተር ተክለኣብ ካልኦትን ኣለዉ እንተወሓደ
عويلنا نسلتهم تجاويهم دلو كنصلي تزيكالنا أب كريستياننا أبزع على الزيعة تو حدثي بمنفس كان زقرا هبا أمرنا مستنا وحلو زلنا بعد هوسانا مستن صبيه زلنا مصعات ጎይታና ኢየሱስ ክርስቶስ ፋሲጋ ቁልብሰይ ነዞም ሰባት እዚኦም ክንዝክሮም ንፈትን ኣብዛ ዓለት እዚኣ ኣብ ከመይ ጸልማት ከም ዘለዉ ስድሮም ኣበይ ከም ወዲቆም ከም ዘለዉ ይሕዋቶም ኣሓቶም ፈተውቶም ኣበይ ከም ዘለዉ ቁርብተይ ኣብቲ ናቶም ቦታ ኮይና ንስሊኦም እስከ እዛ ዓለት እዚኣ ንጸሊ ክብለኩም ይፈቱ መቸም ዶክተር ፍጹምን ብጾቱን ዝገብሮ ዝነበሩ ኣብቲ ግዜ እቲ ክዝክር እንከለኹሲ እቲ ናይ መድሃኒ ዓለም ሆስፒታል እቲ ቤተ ክርስቲያን ውሽጢ ስለ ዝጸበበስ ናብቲ ኻንቸሎ ይወፁ ትኻንቸሎ እውን ይመልእ በዓል ዶክተር ፍጹም ቶም መራሕቲ መደብ ቶም ደምህሩ ዝነበሩ ኣብቲ ስካላ ኣብቲ ኣፍ ደገ ኮይኖም ብስፒከር ድምፂ ገይሮም ናብቲ ፊት ዘሎ መናድቕ كأ حزبي نتسترجع سجيوس أبتفي دارلو مندق ناي بيت مرتي باركا كامبوني أو تسجعي هو تشيل سب بتوش تون بتسجعم كأ هوسبيتال أبته هوسبيتال مكانه وات كأ بيت مندق تسقيلو كسمع نكلس لك خمس لهم هاي نسمع عني أذكر أبتي كلامي نيرو مثل كلام ويسمبتنا مشاتي نيرو ذكرني أبو غون أبدا بايدي ولا أب جونيور كلاب ناي هدف أخي باتات يكبر زغيدا نبرن صمواي نيرو زي نتسرعت كوحات أولي كالن سلازي دما خطفهم كسورهم زنك أنا مالتي شرحتات بمقبار مالتي أبزز تجبره شرحي أبزز تجبره تسيكي أبزز تجبره كلت جليس كاي وداني أبو زنبوركم وبزا بحيث علال تفولطوا بزح نجار كم تجبره مسكر كتكونوا تخليهم كل سبب فلتي نايز كل تواسعات زنبورو دما أبالاتهم مؤمنان كوينهم مسؤوم زمالالوس زنبورو كم نعشت حواتهم غيرهم زعبيوهم كم نعشت غيرهم حواتهم غيرهم زغسكسوهم زنبورو تغتلتهم يوم يحلفهم هيوهم لك كمتي يهودا ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብሳላ ቀርሺ ዝሸጦ ልክዕ ከምኡ ከዓ ብሕሱር ዋጋ እዮም ኣረኪቦም መሪሖም ዝመፁ ክወስድዎም ከለዉ ክጨውዮም ከለዉሲ መሪሖም ዝመፁ ሕጂ ኣብዛ ግዜ እዚኣ ኣለዉ ሸና ኣብለለዉ ንፈልጦም ኢና ህዝቢ ስመራ ፈልጦም ናይ ብሓቂ ስለዚ ኣብዛ ዓለት እዚኣ ندكتور فتصمن كم أزمسلو زتجاوي ندذكرنا كنبعلا إيه زمحت سناكم أنا مالك نقرأ مجد يابزع زي ناي على تلدتهم استولدلو كل تاريخي واتمسي باب تعامنا كنسند كنكل علينا ندحر زي سندنا كم وينهم كهافيهم نعم كهينهم ندحر تأفيهم كيد تذكروا ندحر تأفيهم ناي حقي كساراي كم حبرة السب نسله تحقي نسله حلنا نسله حزبي نتسله بريس نسله اتي سب مسول غزارب الله يلوم زصعاتو بصوتنا كم يلوم كطفو ازي ناي كساراي سلازي حدرا سنتنهم حجي انت تخايلو الا تلدد له مقروام سي الا تلدد أمسو مالت لن إشتين بزعبهم مصحف نجمر على سبيسيفيك زغونة مهنيات الصباح نص تأكيبيو مصحف تخينو نتاريخ نولد ولدو حديقنا يخن حلف نحن عنا برتي كنا كان حلف قاينا قنقلا قليف نحن كيدا لنا نايزوم سبات زيهم توز كل زقبرو حفيفو نبريا نتن نبريا كبهال كيبا عبوق يرخو تقفل زي ناي بحكي ناي زاه مدرخ زي ناي زولا دوزي كسارة كوينو كي مزقبسي قال خنقبر يقبع حجي نسوتي على تلدد لو ندحر مزي لو معانت حجي بزا ناي خوصا أنا عمل كيتا ندكتور فتصم يذكروا له كم سب مالتي نمنتاي افولت اي بعقال
ስለዝኾንኩ ማለት እዩ ምስ ብፆቱ እውን ኣብኡ ዝተኣሰሩ ከም ዘለዉ ሽዑ ሓደ ዓይነት ምክንያት ማለት እዩ ንዓውን ዝክሮም እንድሕር ዕለተ ልደት ዘለዎ እንድሕር ረኺብና ግን ኣብ ነፍሲ ወከፍ ሎሚ ናይ ዶክተር ተክለኣብ ዕለተ ልደት እንተኮይና በታ ዕለተ ልደት ኣመልኪትና ምስሊኡ ሽሙ እንዳፀዋዕና ኣብቲ እነምልኾ ቤተክርስትያን ኮነ መሳጊቲ ኣብ ዝኾነ ሽሞም እንዳፀዋዕና ናብ እግዚኣብሔር ከነማዓብቆ ኣብቲ ዘለዎ ብሂወት ኣለዉ ፅላሉ ከንብረሎም መንፈስ ቅዱስ ሰዲዱ ከፀናንዖም ትብዓትን ሓይልን ክህቦም ነፃልት እንተ ሞይቶም ወይ ብሂወት ተሓሊፎም ከዓ ኣብ መንግስቱ ክቕበሎም ስሞም እንዳፀዋዕና ስም እንዳፀዋዕና ምክንያቱ ሽም ክወሃበና እንከሎ በበይና ሓደ ፍጡር ማህደር መንፈስ ቅዱስ ናይ እግዚኣብሔር እዩ ሓደ ሰብ ብሽሙ يحبيرك يحفيشك زي كونسي بشي من دات صوعخ كنت صليلو انكلنا عصب اللو سلازي بسمهم دات صوعنا بعلة لداتهم أملكيتنا نعب النتيزي علة موتهم كنا بالعين خيلنا مغنياتهم ما اسمويتهم تايم قال عين فلتنينا تجاوي ميم دامبر عبز اللو زبهالون انفورميشن يبلنا سلازي علة لدات أملكيتنا نسليهم شموم دات صوعنا بسمعتهم دات صوعنا نبي እግዚአብሔር አምላክና خنا معقب يدسوع بزقات عمزي بروخ ሆሳዕና ይግበረልና ሆሳዕና ኣብ ኣርያም እቲ ብስም ጎይታ ዝመጽእ ብሩኽ እዩ እንዳበልና ስያ ሒዝና ሆሳዕና ክንብል ከለና ኣብ ቤተ ክርስቲያንና ሲ ምስታ ስየሲ ስም ዶክተር ፍጹም ነልዕል ክብለኩም ፈቱ ሰላም ዓልቲ ሓውኹም ሳሙኤል ሃብተ ማርያም ምናልባት ቅድሚ 2 ዓመት ዝሰርሕዋ ብናይ በየነ ሰመረ ዝፀሓፋ ሼር ድገበርኳ ዘካፈልኩም ነይራ ኣብ ዩቱብ ናተይ ኣላ ምናልባት እንትሕር ንሳም ክሰምዑዋ ተደልዮም ኣብ ፌስቡክ ናተይ እውን ዘርግሐ ኣለኹ ሊንክ ክገድፈልኩም ኣብዛ ትሕቲ ናይ ኮመንት ቦታ ማለት እዩ ስለዚ ርሑስ በዓል እንደገና ሰናይ ቅዱስን ሰሙነ ሕማማት يحلف دما نابرهانة تنسايا بسلام يبصحنا هولكم فوتو سسناي حاوكم سامي هاتو مريم دقنا